دونك واش نبداو بالAX وين نلقاو وين نلقاو لو AX وين نلقاو stable remplacer بالAX donc ça va être comme ça. اللي بعدو c'est une pour, donc le I devient CX, CX égale à 1 jusqu'à N. Ok, on va عندي le AX, il va recevoir le AX plus quoi, plus نخير وحدة فيها, par exemple le SI. Ok, donc l'indice I s'initialise هنايا, بصح le SI n'est pas initialisé, donc je dois l'initialiser juste en haut. D'accord, donc le SI là, on doit l'initialiser par quoi? Le I تاعي يبدا من début classe, donc le SI l'adresse de début, donc il y a l'ADR. D'accord, donc عندي entre crochet SI, ici il y a un déplacement où le segment تاعنا وش هو seg. D'accord, donc je dois من الفوق je dois mettre le seg في le data segment. D'accord, donc comme on a l'habitude de faire, donc le AX il va recevoir le seg, en bas le data segment il va recevoir le AX. D'accord, pardon, S, voilà, oui. Ok, d'accord, data segment وجدناها. وين نديرو la somme est prête d'initialiser, le SI t'initialise, le CX t'initialise avec la condition finale, et puis vous avez ici le travail de sommation. D'accord, en principe on n'a rien oublié. Ok, ok, le résultat est à mettre dans la caisse mémoire d'adresse seg reste. Donc le seg là il n'a pas changé, donc le DS n'a changé. Donc il suffit de mettre le résultat تاعنا وين نلقاه après la sortie من الفin pour. وين راح نحطوه في une mémoire, l'adresse تاعها l'offset تاعها في 13. donc le résultat وين نلقاوه, il se trouve là X. Ok, voilà, c'est facile maintenant pour commencer le programme en langage d'assemblage. Donc vous avez le move AX, virgule 5, puis le move, donc on laisse peu de l'espace pour une étiquette possible, DS, virgule AX. وصلنا دركا لا بوكل بور. دونك لا بوكل بور هذه نقدروا نديروها لوب, نقدروا نديروها بالطونك كوم فو فولي, نديروها باللوب. اوكي, دونك لو سي اكس نتاعي je vais نديرو on met le CX نحط فيه شحال N. d'accord, ومن بعد هنا نبداو الديبي تاع لا لوب تاعي ادير دو بوين. دونك واش راح نريبيتي اون سول انستركسيون اللي هي ماذا؟ شكون اللي يقول؟ qu'est-ce que je dois écrire? add AX sur SI. Voilà.
parce que خيم السكوت, donc juste pour m'assurer que vous êtes là. Donc كملت هنا le travail تاعي تاع la loupe. D'accord, c'est bon. كاينه حاجه هنا خدمه هنا لو اس اي واش نديرو لها اس اي بلس 2 طري بيان لو اس اي حتى هي لازم تنكريمونطا كيما السي اكس كيف فقط le قداه تنكريمونطا ça dépend على est-ce que c'est un mot ou bien c'est un octet. Donc ici nous avons un mot, donc je dois augmenter à chaque fois de 2. Donc ici qu'est-ce que je dois faire? Je dois faire le add SI, virgule, 2. Voilà. Donc, les deux choses que je dois faire dans cette boucle loop. Donc, s'il y a quelque chose qui manque, vous me signalez, d'accord? Donc, comme maintenant loop, qu'est-ce qu'on fait par la suite? Une simple move, mettre, sauvegarder le résultat, fait une mémoire. Ok? Virgule AX. C'est bon? Les étiquettes عندنا دايرها راحت هنا وخلاص يبوكلي بوكلي بوكلي كيكمل الآن يخرج. اوكي هكذا نجمعو لو نومبر لي éléments يتجمعو يتحطو في الأكس ومن بعد يتحطو في الميموار. سي كلير ici? Fares, tu veux dire quelque chose? Oui, Narges? نرجس مانيش نسمع فيك مليح. كومباري ولا ما درناش سي ام بي؟ نكومباري وين نكومباري؟ كيما نبداو سما خي بور سي اكس ايكال ا سما هنا نديرو كومباريزون ولا؟ دونك في البور لكن شفيتي في الكور عندنا دو سوليسيون. البور عندها زوج حلول باش نرجعوها لونغاج داسومبلاج. نديرو لو سي ام بي كيما قلتي داكور ونديرو لينيسياليزاسيون تاع السي اكس قبل ما نديرو السي ام بي ومن بعد نديرو السي ام بي تكون اقل من ان وفي الاخر خلاص نديرو نكريمونتيو لو سي اكس داكور. هذه سي اون سوليسيون. اوكي سوليسيون ثانيه استخدام اللوب. اوكي داكور. دونك هذا الحل تاع اللوب. الحل تاع السي ام بي اللي حكيتي عليه vous pouvez le faire aussi بنفس الطريقه. داكور. الخدمه تاعنا ليسونسيال هي هذه اللي راح تتعاود. داكور. شكرا. alors d'autres questions? من الالغوريثم استاذ حتى اللونغاج داسومبلاج دائما نحولوا لهكزاديسيمال. وي ارقام تاعهم. وي لازم وما عندناش هنا. عندنا هادو راهم رموز راهم معطات وما على بالناش شحال كيعودوا معطات vous devez les convertir. لازم. مدام وي ما فهمتش مدام كيفاش درتي الالغوريثم معليش تشرحي لي معاكم هي كانت هنا لا كومونيكاسيون فارس الميكرو تاعك راه شويه يدير لنا لو بروي ما سمعتش. هنا tu veux répéter? وي داكور ني با سوسي. وي الالغوريثم مدام ما فهمتش كيفاش درتيها. كان فهمتها نورمال البروغرام نفهم وكيفاش حولتي بصح الالغوريثم ما فهمتش اصلا كيفاش درتيها. شوفي هنا الالغوريثم ولا الالغوريثم تاع لونغاج ايفولوي ولا تاع لونغاج داسومبلاج
وين الغوريتم؟ نو ايفولوي باسكو لونغاج اسامبلاج فهمت. لونغاج ايفولوي قريتوه. هذا سي ان بروبليم. بروبليم كيفاه؟ il est très très connu. كيفاش تجمعي عناصر تاع طابلو؟ يخي نجيبو فاريابل باش نحطو فيه لا سوم تاعنا، نينيسياليزيوه بالزيرو، ومن بعد اشاك فوا واش نديرو؟ نبداو نجمعو بالعنصر، نهزو العنصر الاول نجمعوه مع الصفر، ومن بعد النتيجة هذيك نحتفظو بها، ومن بعد نفوتو للعنصر الثاني نزيدو نجمعوه مع واش عندي واش جمعت قبل ونحتفظ به، ومن بعد نزيد نعاود العنصر اللي بعدو نزيد نجمعو مع العنصر الموالي ونحتفظ به، وهكذا. داكور. دونك هذا اخترت بالعاني هذا لو بروبليم باسكو il est très très connu. إلا كان قريتو l'algorithmique ولا كان قريتو langage de programmation في الأعوام اللي فاتوا، سي سور هذا تكونوا قارينو، سي سور. وي بيان سور قريناه وفهمته. انا الالغوريثم كيفاش بديتي من سيغمون هذه كيفاش فما اللي ما كنتش لا مش هذا، ما نهضرش على هذا، نهضر على هذا هي معروف جدا. المبدأ تاعو كيما حكيت لك، تبداي بالعنصر تدخليه تجمعيه جمع متوالي نتاع العناصر وخلاص. داكور. دونك لو ريست منا سي بون. هذا كيفاش جبدتو من هنا جو بونس مفهوم، n'est-ce pas? D'autres questions? On passe? Oui.